علاقہ تون اوار ہم ضلع سوراب اٹ کرے مہنگائی نا بھاز کافی اثر اس بسنے مخلوق آ۔ داڑے رہینگوکا مخلوق بھاز جنجال نا شکار ءُ اور اوتا کرے ہندا شکایت اکثر ارے کہ او کرے دا گڑاتے روز مرہ نا ہلنگ ٹی افس اور اوتے کرے پریشانی کافی مننگ ٹی۔ ببو نن علاقہ نا مخلوق تو ہیت و گپ کینہ، مہنگائی نا بابت اٹ اوتا کرے ہرا پریشانیک اوتے نما مون آ تینہ۔ بھئی، ہرا مہنگائی دا وخت ننا غریب، خاص کر غریب طبقہ عوام آ تمانے، ظاہر ہے ہر بندغ دادے محسوس کننگ ٹی ءِ۔ اور داسہ اسہ ہندنو مہنگائی اس تمانے ہرانا وجہ غان بھلن سے بھلن تر بندغ کہ دا گڑا ءِ محسوس دا وخت ءِ کرے کہ بھئی مہنگائی حقیقتاً بسنے۔ اور حقیقتاً دا گڑا ءِ نن ہم پانہ کہ مہنگائی بھاز بسنے، اور خاص کر دا لپیٹ ٹی غریب بننگ ٹی اونا اصل وجہ دادے کہ بڑزان ہرا حساب کتاب آک منہ وخت مست مسر اور ہموفتا بنا ہرا کہ بازار نا تہٹی ہمو گڑا سر مننگ ءِ۔ مثلاً مچھی ءِ یا کہ ککڑ ءِ یا پین ہرا کہ سودا سلف مننگ ٹی ءِ بازار نا تہٹی، ظاہر ہے دا بھاز مہنگا ہم مسنے۔ اور مہنگائی تو بہت زیادہ ہے اور غریب آدمی بہت زیادہ متاثر ہے، بلکہ بعض متوسط طبقہ بھی متاثر ہے، جو تھوڑے بہت مالدار شمار ہوتے ہیں، وہ بھی اس وقت پریشان ہے، اور غریب تو بہت زیادہ پریشان ہے۔ اور ہم پورے ملک کی سطح پہ اشیاء خورد و نوش کی مہنگائی، آٹے کی مہنگائی، تیل کی مہنگائی، سبزی وغیرہ، گوشت تو غریب آدمی کے بس سے باہر کی چیز ہو گئی ہے۔ تو حکومت کو اور ہمارے اعلیٰ کرسیوں پر بیٹھے ہوئے حضرات کو اس حوالے سے ضرور سوچنا چاہیے، جتنا ہو سکے ریٹ کو کنٹرول کریں، اور جو ریٹ حکومت کی طرف سے جاری ہوتے ہیں اس پر عمل درآمد کا بھی مسئلہ ہے۔ کنٹرول لسٹ بازار میں وہ نہیں ہوتا جو گورنر ایشو کرتے ہیں یا اے سی، ڈی سی وغیرہ کی طرف سے آتے ہیں۔ چلیک، گزارہ ننا مننگ ٹی if بہرحال۔ ہندا داسہ کرے نم گڑاس سودا ہلکنرے، داتے ہرا وڑ اٹ ہلکنرے، گزارہ بس وا ہم گڑاس ہندن بس برابری تمپنہ ہچ، اسل برابری مفک ننا۔ نما چنکا چنکا چنا چنا پدا کنا ارا چنا مریض اونو، یعنی بالکل چرینگ، خوراک دائے کبھی کننگ کپس۔ تو داڑے کرے نمے ملازمت یا دونو معاملہ دائے نوکری موکری دونو غریب ہچ، ہچ مننگ کپک، اسل بس کرینن کاغذ جمع دائے ہچ کوئی مننگ کپک۔ نما روزگار انت، انت روزگار؟ مزدوری کینہ سر، ہندن بس ہندا مزدوری کینہ، پکا نا دائے ہندنو۔ تو داڑے کرے نمے آ دیہاڑی اخس تمسا ٹی دے؟ دے و 200، 300 تمک۔ تو دا مہنگائی نم برداشت کننگ ٹی ارے، مزید کرے برداشت کرورے تے؟ کننگ مفک برداشت، سر ہراک مننگ کپک ہچ۔ نما مریض اس مرے یا کہ پین علاج کننگ کودے ہرانگ دیرے، ہرا ہرا وڑ ٹی؟ بس دا گزارہ بس دننگ کپنہ تہ ٹائم بس دننگ ہراک کرون تہ۔ نم بنگرک مخلوق نا ہرا جنجال آک اسر، ہرا اوتا پاننگ ئس ہندا کہ نن تینا دا مہنگائی ٹی چنکا چنکا چناتے ولیفنگ ٹی بھاز پریشانی مریک ننے، اور ایلو کنڈا کہ ارے حکومت نا کنڈا ہچو روزگار اف تو ننے کافی پریشانی مننگ ٹی۔ کیمرہ مین محمد نعیم ریکی تون اوار سراج ریکی، وش نیوز، ضلع سوراب۔